شيخ روشة يري ايا وحا وشيغي ان هولها علاج كي حرون تا دارو التوبة مقالة مقدشة وكوري جي ميد كاميدا ودا دادا كشغي حرون تا سي واركان وحا ففاين يوريا يغا اسماعيل آدن بريسي شيخ محمد عبدي عمر عبدي شيخ جيني اي جي او مانتا شرجة اتكو قبطي حرون تا علاج كي دارو التوبة ايا كور بحي هولها كسو ادا حرون تن علاج كي دارو التوبة شيخ جن اي جي اولا داشو شيخ روشي يري ايا شيخين هولها شاقدا اي حرون تن او قطع لحافد كي بي بي حد بحي كدن بي او اساق لو ريق دونا اسلامار كان ان لو باهنان دونين شيخ روشي يري قادان ان شاء الله تعالى حرون تي شيخ او كما قنية هاي سادرت ايضا شاقدا وي سعوتا وانقيا هل كان كبضو قصيدا درت ايضا مانتوحا ورباهينتا اما شركة جرائد او قبني إنه الشيخة وحرونتا وشيخ عبد الله عمر عبد دولة أو تقانا شيخ رشيارة إن ما أنت إن شاء الله تعالى وإيه أقل هذه مرنة ولالك إيه إلا ده الشيء وكهايوك آباء مرنة ويهي معلنك ويهي أما الشيخ ويهي ما أنت إله سبحانه وتعالى فضلك إيه مهدي وحيه أقل هذه أما ما أنت إيه قدون سيي شهادو أما إجازو وأقل أن شاء إن أمدنا وشقين كرو ملك السئي جوجان أنا وشقين كرو إجازة ذا ما أنتوا سيي أما شهادة ذا ما أنتوا سيي بهل كرمنا هنا ورباهين سأم تدوينها وشقنه قصيدة درادة إلهي بفضل جاي من هذا إسكاله سأدرت هذا الشيخ وأنا أقوم هاد علينا يا مرنوا شيخ يجا مرنوا معلم كيجا مرنوا ولال كيجا إلى ده الشيء وكهيو كأبي وهويان الله حفظه الله بركيو إن شاء الله تعالى أمدنا وحنوت ساجن هاي مالين يهوين بينا وشقينه وغنا شقينا كتابك إله سبحانه وتعالى وغنا شقينا كلامك إله سبحانه وتعالى السنة رسولك عليه الصلاة والسلام صدابة ديار الله نحي مرك إن شاء الله تعالى ددوينا وحان أغيسينا يا أمان أشيق يا ما أنت أي تهي تاريخ ده أي تمن تهي معلم خميسنا أي تهي شيخ إنو إقدون سيي أما إسيي شهادو أما إجازو أمضى مسلمين تانو غشقين كرو ولها علاجين تا أما الشقضة أو قرآن سارك إن شاء الله تعالى تاسبان ummada muslimiinta aan la wadaagaya waxaan rabaa markaa muqaalka yar inaan maareeytaa in ku ogeysiyo walaalaha muslimiinta maadaama muddo 2 sano iyo xoogo maareeytay tajrubo lagu waday ama tadriibaad ama maareeytay la siinay practical walaalkayga oo iga yar maxamed umar abdi dawle practical uu qaadanay ilaajka maadaama ruqyadiina maareeytay oo bartay in mudana maareeytay aan ku kontrolay Ilaahay tabaaraka wa ta'aala wuxuu qadaray maanta oo ay tahay 10ka bisha 3aad 2020ka in maareeytay ninka isaga walaalkiigay yar shaqadina aan u idmaday oo muddi aanay aan safarada ku jiray ka wadiiba Muqdisho in maanta aan siyo ijaazo buuxda waxaan leeyahay Ilaahay tabaaraka wa ta'aala ha ka dhigo mid umada iyo dadka iyo dalka iyo diinta intaba anfaca inuu Ilaahay tabaaraka wa ta'aala ka dhigo isagana insha Allah ta'aala mid ruqyada ee dadka ku akhriinayna Ilaahay tabaaraka wa ta'aala umad badan ku anfacdin Ilaahay tabaaraka wa ta'aala ha ka dhigo umada muslimiinta isaga quraan saaraya ama ruqyada ku akhriinayna Ilaahay tabaaraka wa ta'aala ha u soo mariyo ayagana carabkiisi maareeytay barako iyo khayr iyo wanaag Ilaahay tabaaraka wa ta'aala u soo hormariyo ha u soo mariyo carabkiisa marka inta baan rabay walaalaha muslimiinta la wadaag insha Allah ta'aala dhanka kale dadkii quraan saarka halkan u yimid oo la hadlay warbaahinta ayaa ka warbixiyay sida ay u arkaan hawsha halkan ka socota waxaan sugeynay oo Ilaahay nala sugaayay inaa maanta helno qof oo lacag la'aan uu quraan saarto Ilaahay baa mahadle waxaan u sanay Ilaahay baa xanuunka iga qaaday ayadoon qarash la yeeyo quraan saarin ayadoon wajiga la yeeyo quraan saarin oo islaamnimo iyo walaaltinimo Soomaalinimo lagu quraan saarto xarunta daar toobo waxaan ugu tagi jiray Madiino aniga xaaladeeda Ilaahay subxaana wa ta'aala og dib iyo rafaad haysto caruurteyda aan la dabeecad keenaynin alxamdulillaah waa ku fiicnaaday macaan Cabdullaahi sixir badan gurigay ka soo bixiyay maasha Allah mahadkooda waxa iska Allah subxaana wa ta'aala nagu manaystay naguna caafiyay quraankeen nagu akhrinayaan lam hami ila maal mot yaal ishaan انت حرون تال ايشان انا وان سعود كورنا باورا لايشان كبعد موضوع الاسو ساري
قاري ليسو فريسي شاق عقتيسا لي فريسي شاق عقتيس مركي لي فريسي تليلا لي ششوي مركاتا من المحاوة الوايل لي عنو انصو القرن لقاقا ينقبنا شاق عقتيس مركي لي فريسي الوايل البناء دينا سانوي لويت أول شيء إله ما هاد اسكاله مركا لبادن شي عبد الله عمر داولة إلهي عافي ماذا نوصور راي إلهي نمعون السيواي وكو عافي ماذا أول مسكح ذا يقولوا لي جرتي يعني مسكح ذا علوشة قاس وحي لان إبلاي شايدين تسكريك جرين هذا وكو عافي ماذا إلهي ما هذا اسكاله إلهي أو أسيقنا كان أو نوها نوشي أو أسيقنا داد كيسة تسيي أو جرن أو عاوية أم هذا اسكاله ون عاوية إلهي عاوية إلهي حفظه انت شقيسو انت كل دار توب كشقيسو الله وضع عافيه اسمع لدن بريسيا تلفشن كسومالي كيبل مغالدن مقدشو.